السلام عليكم ورحمة الله وبركاته. جيسبر كو vous allez bien. اول حاجه غادي نبداو بها هي ثلاثه الجمل اللي درنا في لا فيديو بريسيدونت وغادي تعطيوني الترجمه ديالهم في لي كومونتير. دونك الجمله اللي درنا في لا فيديو بريسيدونت je voulais téléphoner mon fils. je voulais téléphoner mon fils. اكتبوا لي الترجمه ديالها في لي كومونتير. لوتر فراز ما كنتعاملوش معاهم مزيان. ما كنتعاملوش معاهم مزيان. نبداو بالجمله الاولى. Tu dois avoir de bonnes relations avec les gens. Tu dois avoir de bonnes relations avec les gens. هذه الجمله كتعني يجب ان تكون لديك علاقه جيده مع الناس. خاص تكون عندك علاقه مزيانه مع الناس. خاص تكون عندك علاقه مزيانه مع الناس. مثلا اب كينصح الابن ديالو كيقول ليه ولدي tu dois avoir de bonnes relations avec les gens. خاصها تكون عندك واحد المعامله مزيانه مع les gens. Tu dois être gentil avec les gens. La phrase suivante. Tu aimes rabaisser les gens. Tu aimes rabaisser les gens. Tu aimes rabaisser les gens. rabaisser هي كتحقر. تحب ان تحط من قدر الناس. هذه باللغه العربيه. عزيز عليك تحقر على الناس. الحقره هي كتحقر هي rabaisser. rabaisser هي كتحقر. Tu aimes rabaisser les gens. Tu aimes rabaisser les gens. يعني كيعزيز عليك تنقص من les gens. La phrase اللي من بعدها. Étaler le linge. Étaler le linge. Étaler le linge هو نشر الغسيل. نشر الغسيل هو نشر الغسيل. ونشر. Étaler le linge. Je vais encore te surprendre. Je vais encore te surprendre. سأفاجئك حقا. مازال غادي نصدمك. مثلا جبتي نقطه مزيانه ومشيتي عند ماما قلتي لها راه جبت نقطه مزيانه يعني تصدمات. او انت النهار كامل انت كتلعب جبتي نقطه مزيانه كي درتي لها تقول لها ماما راه مازال غادي نصدمك. Je vais encore te surprendre. غير تسناي. Je vais encore te surprendre. La phrase suivante. Je pars me préparer. أنا ذاهب للاستعداد. أنا غدا نوجد راسي. Je pars me préparer. Pardon. Je pars me préparer. غادي نمشي نوجد راسي. مثلا غدا خارجه وغتقول لي خصك تسنيني انا غادي نمشي نوجد راسي. Je pars me préparer. La phrase suivante. Essaye de diversifier un peu. Essaye de diversifier un peu. حاول أن تنوع قليلا. يعني حاول تنوع واحد شوية. حاول تنوع شوية. مثلا انت كطيب ما بغيتش نقول ديما ماما كطيب. مثلا طيبتي شي غديوه وهذا غتقول لك ماما كي حاول تنوع لينا كل نهار. حاول تنوع كل مره دير شي حاجه. Essaye de diversifier un peu. Essaye يحاول de diversifier تنوع un peu قليلا. Essaye de diversifier un peu. La phrase suivante. Se balader dans le marché. Se balader dans le marché. يعني en arabe نزهة في السوق. يعني دويرة في السوق كنقولوا بالدارجة. دويرة في السوق. غنمشي ندير دويرة. Se balader dans le marché. Se balader dans le marché. يعني دويرة في السوق. نزهة في السوق. Ça fait un bail. Ça fait يعني ça fait longtemps. إما كنقولوا ça fait un bail ولا ça fait longtemps. يعني مدة أو فترة طويلة. منذ فترة طويلة. شحال هادي يعني شحال هادي ما تشوفنا. شحال ما جيتي عندنا. Ça fait un bail. Ça fait longtemps. Ça fait un bail. C'est la même chose. Ça fait un bail كتعني ça fait longtemps. La phrase suivante est la dernière. Je ne me sens pas bien. يعني لا أشعر أني بخير. يعني حاس براسي بالدرجة حاس براسي ماشي هو هذاك. لا أشعر أني بخير. Je ne me sens pas bien. Je ne me sens pas bien. لا أشعر أني بخير. حاس براسي ماشي هو هذاك. دونك هذا ما كان هذا الفيديو. ان شاء الله لي فيديو اللي جاي
اللي جايين غنحاول ندير غرامير اي كونجوغاسيون. غادي نبدا بالناس ديال 6 اني بريمير، غندير لهم كونجوغاسيون اي غرامير وحتى هادشي لا كومونيكاسيون، حيت عندهم في لا فان داني عندهم اكزامان، وغادي ندير ان شاء الله كاع لي نيفو. دونك كنتمنى انكم تابونا وتشجعونا بلي لايك ودعيوا في اخر الفيديو. الله يسهل عليكم، الله ينجحكم، اللي ناوي شي حاجه الله يعطيها ليه.